تماشاوانەیل ئەزیز، بینەرەیل هێژا، ئێ وەختە و گشت وەختێگدان وە خێر. هاتیمنەوە خدمەتدان تا بەش تر لە فێرکاری زوان کوردی، بەش فعل یا کار، دەرس بیەیمن. لە جەلەسەی وەرین باس لە زەمانەیل لە ناو زوان کوردی کردیمن کە زەمان لە زوان کوردی بوونە چەن بەشەو و وە شیوەی خولاسەیگ نموونەیگ ئەلیان هاوردیم. و بڕێ جار ئیمە ناچار بویمن کە نموونە لە دو لەهجە لە زوان کوردی باریم یا لە سیان. و ئیسەیشە ئڕا تەکمیل کردن ئەو باسە هەوەجە بوو کە نموونەیگ لە لەهجەیل تر زوان کوردی تاوتوێ بکەیمن، شیەو بکەیمن. ئڕا نموونە هەر ئەو جوورەیشە کە لە جەلەسەی وەرین وەتیمن، لە ناو هەر زوانێ بێگومان زاراوەیلێگ جیاوازێگ هەس و لە ناو هەر زاراوەیگ لەهجەیلیگ هەس. یە چشت تەبیعیگە لە هەر زوانێگ لە دنیا وجود دێرێد. وەلی لە ناو کوردی خوارین ئیمە لەهجەیل تر دیریمن و جەمعیەتەیل کەم یا فرەوە و جیا لە ئەو دو لەهجە کە ئیمە دویەکە لە جەلەسەی وەرین وەک نموونە لیان هاوردیمن کە ئاخێوەر یا گویشوەر فرەیگ دێرن یا تا ڕادەیگ فرەتر وەپێ نووسیایە تا وە خوەیان جوور لەهجەی ڕەسمی جیەو کردنە. ئەما لە لای یانەیشەو خو لەهجەیل تر هەن، ئیمە ئەلان ئیستفای وەپیان ئەگریمن. ئڕا یە کە ئیمە بتویەنیمن وە شیوەی دموکراتیکێگ لە یانە هەڵوژنیمن و بتویەنیمن لە ئەو پتانسیلە کە لە ناو لەهجەگان هەس ئڕا پێشخستن زاراوەی کوردی خوارین و گشتی پێشخستن زوان کوردی کەڵک بگریمن. بێگومان لێوا کارێ کار فرە سەختێگە، کار دژوارێگە و کارکردن لەسەر ئێ مژاریشە فرە سەختە. چون هەر ئنسانێگ لەهجەی خوەی دووس دێرێد، خوەشێ تێ لەهجەگەی نەگوڕێد. ئەما وەختێ باس لەسەر نووسان کەیمن، ئیمە هەوەجە هەس کە وە پەی ئەو بنەمایل زوانیە کە فرەی دوور لە یەک نیەن لەهجەگان، یانی یە دو گلە زاراوەی جیاواز نیەن یا دو گلە زوان جیاواز نیەن کە بویشی ماف ئەوەکە خوریەێدن. وەی بوونەوە لە بار لەحنیەو بڕێگ لە لەهجەگان دۊنی جیاوازیێگ دێرن وەگەرد ئەوەکە یا، و هەر ئەو جوورەیشە کە وەتم لە گشت زوانەیل تویەنێ ئتفاق بکەفێد. ئەما ئڕا نووسان، ئڕا یە کە تو بتویەنید تکست زانستی خەڵق بکەید، ئڕا یە کە بتویەنید وتارێگ بنویسیدن، تو هەوەجە دیریدن وە یە ئستراکچر، وە یە چوارچوو دیاری. ئێ چوارچوو دیاریە چۊن بایەس هەڵوژیەێدن؟ خب لە ناو زوانەیل بێگومان جیاواز ئتفاق کەفێد. لە زوانەیلێ ک لە دەورەێ سەردەم مۆدڕن لە فرەێگ لە وڵاتەیل ک دەوڵەت نەتەوە درس بۊ ک لە فەرانسەوە دەس وەپێ کریا، دویایی ئێران کۆپیێگ لەوانە بۊ یا وڵاتەیل تر ک دۊنیمن، خب یانە وە شێوەی نادموکراتیکێگ هاتن زوانێ کردنە زوان رەسمی، بێ یەگ ماف زوانەیل تر ناو وڵاتەگە بپارێزن، بێ یەگ ماف زاراوەی تەنانەت بپارێزن. ئەوە لە سەتح زوان بۊ ک لە ناو ئێران ئەگەر نموونە باریمن، ماف زوانەیل فرەێگ ژێرپا کریایە، مافیان خوریایە، هەر لە کوردی و تورکی و عەرەبی و گیلەکی و بەلوچی و مازەنی و ئەلا ئاخر، زوانەیل فرەێگن. و ئەما ئەگەر بایمنە ناو خود زوان کوردی، لە ناو زوان کوردیش وە خاتر بێ دەسڵاتی، وە خاتر یە ک دەوڵەتێگ نەۊە، وە خاتر یە ک وەزیەت رەوش سیاسی کوردستان جیاواز بۊە. خب کوردی هەر کام لە زاراوەگانیان تەقلا کریەێد لە ئێ سەردەمە پەرە بەنە پێیان، پێش بکەفن ک لە ناو نەچن. ئڕا نموونە کرمانجی دیروکێگ دیرێد، حداقل لانکەمەگە لە دەورەێ لە سەردەم مۆدڕنا و وەل هاتن رووژنامەیا پیشینەێگ ئڕا خوەێ درس کردیە. بەش سورانی هەر ئێجوورە و بەش کوردی خوارین یا کەلهوڕی بۊشیمن، لە ناو ئێ دو سێ دەهەی دویاییە لانکەمێ تویەنستگە لە حەوزەی ئەدەبیات بتویەنێدن خوەی پێش بخەێدن. ئەما ئیمە ئەگەر بایمن وە شیوەی نادموکراتیکانێگ بەرخورد وەگەرد زوانا بکەیمن، ماف تویەنێ لەهجەیل تر بگوڕێد. و لانکەمەگەی نووسەرەیل ئیمە، ئەوانە ک شارەزان، ئەوانە ک وە کوردی نویسن و ئارمانج ئیمە لە کوردی نویسان چەس؟ یەسە کە زوانەگە نەمرێد و یەسە کە بەشێک لە هونەر نەمرێد، بەشێک لە هەبوین ئیمە نەمرێد و ئیمە تویەنیم ئەو زوانە و هونەر، نیەزانم، فرە چشتەیل تر بوینیمن، هس بکەیمن و ئەو ئحساسمانە نەمرێد. ئەڕا نەمردن ئحساسە ئیمە هەوەجە هەس وە خاتر ئێ هەمگەی دوچەوەکیە، وە خاتر ئێ هەمگەی زوڵم و نابرابەریە کە لەسەر زوان کوردی کریایە، ئیمە خوەمانیش بایمن ماف لەهجەیل تر کوردی بپارێزیمن. ئەگەر چیمنە سەتح گەوراتر و کەڵانترێک، ماف زاراوەیل تر بپارێزیمن. یە ئەرک و وەزیفەی هەر ئنسانێگە کە دەس بەێدەو قەڵەم، ئەوەیشە ئڕا وڵاتێگ لەوای کوردستان، ئڕا نویسەر کوردێگ کە لە بندەس بویە و دوچەوەکیەیل و زوڵم و زوورەیل وە چەو خوەی دیە. وەی بوونەوە ئیمە خوازیمن لە ئێ بەشە لە زوان کوردی نموونەیل تر لەهجەیلێگ، هەتا ئەوانە کە دوو سێ ئاوایی دێرن لە ئێ ناوچە و جەمعیەت فرە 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 کەمێگ دێرن، نموونەیان باریمن. لانکەم ئەگەر نەتویەنیمن لە بار سەرف کردن فعلەو لە ئەو پتانسیلەیلە ئیستفادە بکەیمن، لانکەمەگە بتویەنیمن لە بار وشە و لەوانە لەو لەهجەیلە ئستفادە بکەیم. ئستراکچرەگە، چوارچووەگە یەکێگە، یە نیە کە بویشیمن زوڵم لە حەق زاراوەیل تر کریەێدن. وەلی خو ئڕا نویسانەگە ئیمە هەوەجە وە یە چوارچوو دیاری دیریمن. ئێ چوارچوویشە وە شیوەیگ تریشەو تا ئمڕوو سەقام گرتیە، ئەوە کە ئەدەبیات پێ کار کردیە، تویەنستیە تا ڕادەیگ خوەی ڕەسمیترەو بکەێد، تا ڕادەیگ، تا ئەندازەیگ. ئەمما هەر تویەنیمن وە شیوەیگ ئامدانێگ دووارە دەس بوریەێدە ناو زوانەو مافەگان فرەتر بپارێزیە. م وە ئەنوان مەسەڵەن یە کرماشانی ئەگەر لە یە وشە یا لە یە ساختار ئستفادە کەم و زانم لە ناو زاراوەیل تر جوور تر پارێزیایە و ئەوە نزیکتر وە زاراوەیل تر زوان کوردیە و شایەد بنەماییتر بوود، بایم لەوە ئستفادە بکەیم، چ گیچەڵێ پیش تێ، یا لە حرف ئضافەێگ، لە پرپوزیشنێگ، یا لە وشەێگ، یا لە هەر چشت تر لە زوان. خب یە تویەنێدن بوودە بنەمایگ ئڕا یە کە ئیمە وە یە هاوبەشی و یە دەنگ و هاوبەشی بڕەسیمن. وەی خاترە م هاتمە چەن جیاوازیەیل بەین کوردی خوارێن گرتمەسە وەر چەو و لە ناو جەدوەڵێگ ئڕا ئیوە دیاریان کردمە. هەر ئەو جوورە کە وەتم، کوردی خوارێن ئەگەر بایمن هەڵسەنگنیمنێ، وە ڕاسی جیاوازی فرە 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 کەمە. ئەمما لە بار لە سەرف کردن چەنان لە فعڵەگانە و لە کارەگانە خو جیاوازیەیلێگ هەس، ئەوەیشە لە بەین گویشوەرەیل یا ئاخێوەرەیلێ کە هەر ئەو جوورە کە باس کردم، بەشێگە لیان هەس لەوای مەسەڵەن خزڵی دوو سێ ئاوایین لە ئیلام. وەلی خو ئیمە ناچارەن مەجبووریم باسیان بکەیمن. و لە ناو ئێ جەدوەڵە کە ئیمە ئامادە کردیمنە، ئەگەر تماشا بکەین، تیەیمن مەنتەقە مەنتەقە، کردیمنەسێ هەیشت مەنتەقەوە و لە ناو ئێ هەیشت مەنتەقە بێژەگان چۊن کریەێد. ئڕا نموونە مەنتەقەی یەک، ئەگەر لە وەر چەو بگریم، مەنتەقەی یەک بوودنە، م یەکەم گەوراتریەو بکەم کە خاستر دیار بوود. مەنتەقەی یەک، شارەیلیگ لەوای ئەسەدئاباد لە هەمەدان، شاباد، ئاسماوە و شیروان چەرداوڕ، ئێوان، هەمەیل، خانەقین، زەڕنە، سەرپیەڵ، بەخشی لە سەرپوڵ و یانە، سەرمەس، سەومار، قەسر، بەشیگ لە کامیاران، کرماشان، کەنگاوەر، گەڵان، مەنەلی، نەفتشا، یانە بەشەیلە، یانە بوونە شمارەی یەک کە لە ناو ئێ جەدوەڵە دۊنینێ لێرە. لەورە نویساگە یەک. لێوا سەرف کەن. ئڕا یەکم شەخس ئۊشن کردم، م یە جار ئەنەگان ئۊشم، بەعد ئستسناگان ئۊشم. کردم، کردید، کرد، کردیمن، کردین، کردن. خب لە ناو دویم شەخس ئیمە دو جور دیریمێ، مەسەلەن کردید، کردیدن، و ئێ شیوەیشە دیریمێ کە ئیمە هەر ساختارەگەی هەر دو سێ جورەگەی هاوردیمنە. یە مەنتەقەی یەکمی. مەنتەقەی دویم بوودە تازە ئاوا، بەشیگ لە سڵاس باوەجانی ئەوانە ک وە کوردی خوار قسە کەن. سەرپوڵە ئەوان بەشێک ئەو بەشەیلە فرەترە ک لە سەرپوڵ وە کوردی خوارن قسە کەن. بەعد کوزرانە، گاوارەس، ئەو بەشەیلە ئێ جوورە سەرفێ کەن. کردم، کردید یا کردیت، کردیتنیش ئۊشن. کرد، کردیم یا کردیمن، کردین، کردن. یعنی جیاوازیان لێرە فرە فرە نیەن. لە بەش سێم، یا ناوچەی سێم ک بویشیمن بوودنە ناوچەیل ئەرکەوازی، ئیلام، چەوار، مەڵکشای، ساڵحئاباد و مێران و ئەو حەوزە، ئەو دەوروەرەیلە تەقریبەن لێوا بێژە کەن، مەنتەقەی سێ. بوودە کردم، کردید یا کردیت، کرد، کردیم، کردیمن، هەر دوو شکڵەگەی، کردن، کردن. و مەنتەقەی چوار بوودە بیجار و بەشێگ بویچگ لە قوروە و فرەتر بیجار گردەو خوەی، ئویشێ کردم، کردی، کرد، کردیم یا کردیمان، کردن، کردن. مەنتەقەی پەنج بوودە ئابدانان، دلێران یا دهلۆران نویسنێ، دلێران، سراوداخ ئەگەر هەڵە نەکەم، و موسیان، ئەو مەنتەقە، ئەو مەنتەقەی پاڵەویانە ئێ جوورە نویسنێ. مەنتەقەی پەنج ئێ جوورە بێژیان کەن. کردم، کردی یا کردیت، کرد، کردیمن، کردین یا کردن، کردن. مەنتەقەی شەش بوودە بەشێگ لە ئەسەدئاباد، بەشێ لە سنقۆر، ئێ جوورە قسە کەن لە ئەسەدئاباد، سنقۆر، سەحنە و بەشەیلیگ لە نزیک کامیاران و نزیک ناودەروەن و یانە لە مەنتەقەی شەش لێوا ئویشن. کردم، کردی، کرد، کردیمن یا کردیم یا کردینیش ئویشن، کردین، کردن. ئێ جیاوازیە هەس، ئەوانە کە نزیک وە سورانیەن و لەهجەی سورانیەو بینە و ئاوایەیلە ئێ جوورە بەنێ کار، ئویشن کردین، ئەڕا لێکەم جیاوازە جوور سورانی و لە دووەم شەخس جەمع ئویشن کردن. ئەما ئەو بەشە کە نزیکتر وە کرماشانە لێوا ئویشن کردیم یا کردیمن، کردین. ئەڕا دووەم شەخس جەمع. ئەڕا ناوچەی هەفت، بەش بەدرە لە ئیلامە. بەش بەدرە یەکەم جیاوازترە. ئەلبەت ناو فێڵەیل سادە فرە جیاوازی خوەی نیشان نیەێدن کە ئەوەیشە بخوەنیم. بەش هەفت بوودە کردم، کردی یا کردیت یا کردت، کردید، کە هەر وەک بانە تەقریبەن. سێم شەخسیش کە کولی خالیەن لە کول زمانەگان. و ئەوەڵ شەخس جەمع بوودە کردیم یا کردیمن، کردن، کردن. ناوچەی هەیشت بوودە خزڵ، بەشێگ لە کوزران و بەشەیلێ لە گاوارە کە تەقریبەن سنجاویەن یا لە تایفەی سنجاویەن، ئێ جوورە بێژە کەن. کردم، کردید، کرد، کردیمن یا کردیم، کردین، کردن. یعنی ئیمە دوینیمن لە ناو گوزەشتەی سادە یا ویاردەی سادە، جیاوازی فرەیگ لە ناو یانە نەیو. ئەما لە ناو فێڵەیل تر، ئەگەر بایمن تماشا بکەیمن، جیاوازیەگان دوینیمن. لە ناو ئستمرارەگان ئڕا نموونە. لە ناو جەدوەڵ دویم تماشا بکەیم، هەر ئەو جوورە کە کرماشان و یانە وەتیمن، مەنتەقەی یەک ئویشن کردم بەنە کار لە بەشەیلیگ لە شاباد و گێڵان، وەلی لە خود کرماشان، قەسر، سەرپوڵ یانە کردیام ئویشن. ئڕا یەکم شەخس کردیام. ئڕا دویم شەخس کردی بەنە کار، کردید، کردیدن، کردیای، کردیایدن، کردیادن. یعنی هەر چەن ساختارەگەی چوودە کار. کرد، کردیا، کردیاد، کردیادن. ئەگەر تماشا بکەیمن، دوینیمن لە زەمان ئستمرارە لە بڕی لە مەنتەقان هەر وەک سادەیش بەنێ کار. لە حاڵیگا لە ناو کرماشان مەسەلەن کردیا ئویشن، کردیادیش ئویشن، کردیادنیش ئویشن، بەعزی وەخت تەئکید کەنە بانی. وەلی یەک لیانە لان درسترە. مەسەلەن تو وەخت درستر کە نە، یعنی گویشوەر فرەتری دیری. مەسەلەن لەیوا ئویشن کردیا، یە فرەتر چوودە کار. ئڕا ئەوەڵ شەخس کوو یا جەمع بوودنە کردیم یا کردیمن یا کردیایمنیش ئویشیمن. کردیایم یا کردیایمن. یعنی تەفاوەت جیاوازیەگان لە ناو خود هەر مەنتەقە یەکیش هەس. یعنی هەر یەک لە ئاخێوەر تیەنێ لە کرماشان بویشێد، هەر ئەوە کە لەهجەگەیش خود شار کرماشانە هەم ئویشێ کردیایم، هەم کردیایمن. یعنی وەل نێو مێگا جیاوازیەگان تویەنی بوینی دوارە. ئڕا سێم شەخس، دووەم شەخس کوو بوودە کردین یا کردیاین، ئڕا سێم شەخسیش بوودە کردن یا کردیان. یە لێرە ئستمرار وە یا نیشانێ دریە لە ناو لەهجەی کرماشانی. لە ناو مەنتەقەی 2 کە مەنتەقەی داڵاهووە، کە ئەوجا ناو شارەگان وەتیمن، بوودە هەر وە کردم ئیشنێ، وە سادەگە ئیشن. کردم، کردیت، کرد، کردیمن، کردین، کردن. ئڕا مەنتەقەی 3 کە بوودە ئیلام و مەنتەقەی ئەرکەوازی و مەڵکشاوی یانە کە باسی کردیم، بوودە دکردم دی. لێرە کامڵەن دێ ئستمرارەگە مەنیەسێ. جوور کرمانجی. دکردم، دکردید، دکرد. دکردیم، یا دکردیمن، دکردن، دکردن. ئڕا مەنتەقەی 4 کە بوودە بیجار، لەورەیشە ئێ ساختارە حفظ بویە، مەنیەسێ، پاریزیایە. دکردم، دکردید، دکرد. دکردیمان، دکردن، دکردن. مەنتەقەی 5 کە بوودنە ئابدانان و دلێران و پاڵە و ئەو مەنتەقەیلە، ئەو مەنتەقەیل خوار خوار کوردستان هەسە کە بوودە خوار ئیلام، بوودنە دکردم، دکردی، دکرد، دکردیم، دکردین، دکردن. ئەلبەت تەفاوەتەگان، یانی هەر دی نیەتوام دووارە لەبانیان جەخت بکەم، دوینین جیاوازیەگان خوەدانیش. مەنتەقەی 6 کەمی جیاوازترە. لێرە نزیک وە ئەردەڵانیەو بویە، وەلی کولیایی یا نزیکە تا هەدێگ. بوودە ئەکردم، ئەکردید، ئەکرد، ئەکردیم، یا ئەکردیمن، ئەکردین، ئەکردن. ئیشە بوودە مەنتەقەی بەدرە، بوودە مەنتەقەی بەخشین سنغور و کولیایی، ئێمە هەڵە کردم، ئیەکە بوودە مەنتەقەی بەدرە. یانێ شەش ناوچەی سنغور و کولیایی و مەنتەقەیلیگ بوو کە کەفنەو سەحنە، بەشێگ لە سەحنە، سنغور و کولیایی و بەشێگ لە ئەسەدئاباد بوین. مەنتەقەی 7 ئیسە بەدرەی ئیلامە. ئۊشن ئەکردم، ئەکردید، ئەکرد، ئەکردیمن، ئەکردن، ئەکردن. و مەنتەقەی 8، ئەو چەن ئاوای خزڵ و لە چەن ئاوای لە مەنتەقەی سنجاوی لە کرماشانە تەقریبەن چۊ یەک بێژەیان کەن، چۊ یەک سەرفیان کەن کە بوودە مە دی. لێرە نزیک وە گورانی قەدیمەو بوود یا وە هەورامیەو بوودن یا تویەنیم بۊشیم نزیک وە لەکیش هەن. بوودە مەکردم، مەکردی، مەکرد، مەکردیمن، مەکردین، مەکردن. یانە بەشەیلی بوون کە لە ناو ویاردەی سادە و لە ویاردەی ئستمراریە بەردەوامە ئیمە تماشا کردیمن، جیاوازیەگان تا حەدێگ دیار بوون. ئەما لە ناو زمانەیل تر وە خاتر ئەو ئستمرارە ئیمە جیاوازی دیریمن. ئڕا نموونە لە ناو حاڵەگان دیریمنان، لە ناو ئستمرارەگان، ئڕا نموونە یا ئەخباریەگان، یانە ئەو جیاوازیەیلە هەس. من نموونەی مەسەڵەن بارم ئۊشێد، لە فێڵ هەر کردم مزارەگەی یا حاڵەگەی یا ئیسەگەی فێڵ کردن بوودە کەم، کەم، کەید، کەی، کەیمن، کەین، کەن. لە مەنتەقەی بیجار دووارە بوودە دکەم، دکەی، دکەی، الی آخر. لە ئیلام کەم بەنە کار، بەشیگیش کەرم بێدە کار، لە مەنتەقەی خوار بوودە کەرم، کەری، کەرێ، و لە مەنتەقەی سنجاوی بوودە مەکەرم، مەکەری، مەکەم، مەکەم، مەکەی، مەکەم، مەکەی، مەکەی. لە مەنتەقەی، مەسەڵەن، یا فێڵ تیەم، کە جیاوازیەیل خوەی دێدن، یە نیازە کە ئشارە وەپێ بکەێدن. ئڕا نموونە لە کرماشان تیەم یا تێم ویشن، تیەم، تیەی، تێ. لە ئیلامیش دیام، دیای، دیای، کە نزیکن تێ و دێگە وەل یەکا گوڕیەن. ئەما لە مەنتەقەی دونی سنجاوی و مەنتەقەی خزڵ، ئەو چەن ئاوایی خزڵە بوودە مە، مەکەم، مەکەم، مەکەی، مەکەی، یا بەخشی ئڕا فێڵ هاتن بوودە مام، مای، مای. یانێ کامڵەن ساختارەگە وە کلی گوڕیەێدن، وە خاتر یە کە یانە لە پێشگر ئستمراری مە ئستفادە کەن. یا لە مەنتەقەی مەسەڵەن کولیایی یا مەنتەقەی بەدرە دووارە ئتفاقە کەفێدن. لەورە بوودە ئە، ئەکەم، ئەکەی، ئەکا. لێرە جیاوازیەگان دونیمنان. ئەرێ، مەنتەقەگان وە ڕاسی دونیدن لە ناو ئێ چەن گلێ زەمانە کە ئستمرار دێرن، وە پای ئەو فونیمەیلە کە تایبەت خوەیان، وە پای ئەو ئستراکچرە کە تایبەت خوەیانە گوڕیان. ئەما ڕێکار هەس وە ڕاسی، ئڕا یە کە ئایەم بتوێنێدن ماف لەهجەگان تر نەخوریەێدن. ئیمە جیا لە یە فرەتر لە 95 5 دەرسەد. ئەڵبەت ئامارەگە ئامار دەقیقی نییە، وەلی خو بە هەر حاڵ ئیمە ئاخێوەر ئەو زوانەیمنە، ناسیمن. جیاوازیان فرە فرە کەمن، فرە فرە کەمن، چ لە بارە هەر سەرف کردنەو، چ لە بارە وشەوە، چ لە گشت بارێگەو جیاوازی فرە فرە کەمی دیریمن. لە ناو چەنگلێ زەمانەسە کە ئایەم م دەس نایمە بان ئەو جیاوازیەیلە کە یانە لە وەر چەو بگریمنان. و تا ئمڕوو ئەوانە کە نویسیانە فرەتر لەهجەی خود کرماشان و لە ئیلاما، ئیلام و بیجار کە نزیک وە یەکن، لەوە دو لەهجە لە ئێ کوردیە لە بار ئستمرارەو هاتنەسە بان و کارێ پیان کریایە. و ئمیدوارم کە ئیمە بتویەنیمن لانکەمەگەی دو گلە لە مەنتەقەگان کە کار کریایە فرەتر دەوڵەمەنیانەو بکەیمن و نزیکەو بوون لە یەک ئێ دو گلێ لەهجەیشە لە ئێ بارەو فەقەت، چونکە لە بارەیل ترەو گشت یەکێگن. و بتویەنیم پلان خاسێگ ئڕای زوان کوردی بیاشتیم کە بتویەنیم تکستەیل زانستی، ئەدەبی وە پێ خەڵق بکەیمن و لەو هەڵەشێویە دەر بەێدن. و بوودە زوان پەروەردە، کارەیل ئاموزشی و فرەتری، پەروەردەیی فرەتری وە پێ بنووسرێد. و وە ڕاسی بەحس فرە هەس کە ئایەم بخوازێد لەسەر جیاوازیەیل یا لەسەر خاڵەیل هاوبەش قسە بکەێدن، ئەما هەم زەمان کەم هەس، هەم یەک شەکەتکەرەو بوون. ئەما وەک قسەی ئاخرێگ لە بەش فێڵە یا کارەیل زوان کوردی بویشم، لە ناو ڕستەێگ ئەگەر بتوام کوڵ و کوڵبڕ بویشمێ یەسە کە وە دید بەرفرەتریگەو تماشای زوان کوردی بکەیمن. زوان کوردی زوانێگ، درسە ئیمە هەسە پێ دیریم، ئەوە نییە کە لە ناو ئاوایەیل ئیمە پێ قسە کەێ، زوان کوردی هن گشتمانە. و یەیشە زیای بکەم کە ئەگەر بخوازیمن بمینیمن، زوانەگە لە بێن نەچوودن، ناچارەیمن کە فرەتر وەگەرد یەکا تەعاموڵ بیاشتیمن، هەڵس و بنیشت بیاشتیمن و بتویەنیمن وە شێوەی زانستییگەو تماشای زوان کوردی بکەیمن. و لانکەم ئاخێوەرەیل یا نووسەرەیل خاسێگ ئڕای زوانە بویمن. ئەو دەمارگرژی و تەعەسوبەیل مەنتەقەیی و عەشیرەتیە لا بوەیمن. زوان ئمڕوو پێناسەیگ تایبەتێگەو خوەی گرێد. زوان، ئیمە نیەتویەنیمن زوان وەل عەشیرەتا هەڵسەنگنیم، پێناسەی وە عەشیرەتەو بکەیم. ئمڕوو سەردەم نە عەشیرە و ئێڵ و هووز نەمەنیە. ئمڕوو سەردەم زانستە، سەردەم ئاکادمی و دانشگاس. و ئەگەر ئیمە بخوازیمن زوانەگەمان بڕەسێدە حەوزەی زانست و ئاکادمی یا دانشگا، هەوەجە هەس کە وە شێوەی زانستیترێ لەسەرێ کار بکەیمن، باوشمان بەرفرەتر بوودن و وە گشتی تماشای وە ئستراکچر زوان کوردیا وە گشتی بکەیمن، چ سورانی، چ کرمانجی، چ زاراوەیل تر. و لێواسە کە تویەنیمن پێش بکەفیمن. تا بەرنامەێ تر و دیدار تر، هەر بمیننە خێر و خوەشی.